اے وہد ءَ مارا سینیٹر سرفراز صاحب ءَ جوائن کتگ، آئی ءَ چہ جست کنیں کہ ڈیرہ بگٹی ءَ اے چی واقعہ پیش اتکگ۔ السلام علیکم واجہ۔ وعلیکم السلام جی۔ واجہ باز منتوار ٹائم دیگا۔ شما چونکہ وتی ٹویٹر اکاؤنٹ ءَ یک ویڈیو ءَ شیئر کتگ ات، اے ویڈیو ءِ بابت ءَ مارا کمو سرپدی بدیت کہ اے چک کہ ٹپی ایشی ءَ بوتا چی؟ دیکھیے، اے باز یک انسیڈنٹ بیتا دوشی شفا، ہمودا یک گروپے کہ استیں لوگے حملہ آور بیتگاں۔ اے گروپ کہ استیں ہمیشان ہمودا علاقہ ءَ بدامنی اور ہما کار ءَ دہشت گردی ہمائیاں کنگ ءَ۔ اور ہمائی لافا یک زائیفہ ءَ کشتہ، یکے ہمے معصوم چک ءِ پس کشتہ، یکے ہمے معصوم چک ءَ شما ویڈیو ءَ گندگے، ہمے دے پدا انتقال بیتا اور شہید بیتا۔ سئے مردم کشتہ، اور دہشت گردی، اس کے علاوہ کوئی ریزن نہیں۔ اچھا، واجہ ترا چی جست کنگ لوٹی، انچو کہ ڈیرہ بگٹی کہ باز حساس بوتگ ات امن و امان ءِ حوالے ءَ چہ، پدا امن و امان بحال بوتگ، تو انوں مارا اے بگوش، ترا چی زانگ لوٹی کہ آیا ڈیرہ بگٹی واپس امن و امان ءِ حوالے ءَ چہ خراب ایں؟ یک زمانہ ءَ امن و امان باز خراب ءَ، گڈ سیکورٹی فورسز ءَ اور باقی ہما مخلوق ءَ، قبائلی عوام ءَ ہمت کرتا اور علاقہ بالکل شر بوتا، لا اینڈ آرڈر ءِ سچویشن باز جوان بوتا۔ لیکن انفارچونیٹلی یہ 2 سال بیگ ایں کہ اپیزمنٹ ءِ پالیسی آتکا اور ہما اپیزمنٹ ءِ پالیسی وجہ آ دہشت گرد کہ استاں آ دوبارہ سغر کڑو کرتا اور آ دوبارہ منظم بیتگاں، ری گروپ بیتگاں، ری آرگنائز بیتگاں اور مخلوق ءَ مارو آ اندر کشان۔ اچھا، واجہ ترا چی، انچو کہ ما وزیر داخلہ ہم تو بوتگے بلوچستان ءِ، تو شما کیا چی مطالبہ کنگے کہ صوبائی سرکار، ریاست پاکستان یا کہ ڈیرہ بگٹی ءِ جو امن و امان بوتگ یعنی واپس بحالی ءِ واسطہ شما کیا چی مطالبہ کنگے؟ یہ بس ظاہر ہے حکومت ءَ گوں مقابلہ ہے، ریاستی ادارہ ءَ گوں مطالبہ ہے اور حکومت وقت کہ استیں آ صوبائی حکومت بھی چاہے مرکزی حکومت بھی آئیں ذمہ داری ہے کہ مخلوق ءِ جان اور مال ءِ حفاظت۔ ڈیرہ بگٹی ءَ بھتہ خوری ءِ روج ہیں، ہر مخلوق ءَ ہر مردمے کہ نکاح کرتی ہیں، ہما نکاح کرتگیں مردم ءَ 6000 روپیہ بی are اے دہشت گرداں دے ہی ہے۔ ہما مکان جوڑ بوتگاں ڈیرہ بگٹی ءَ، ہما 25 لاکھ روپیہ کہ استے ہما دہشت گرداں دے ہی ہے۔ اے اسٹیٹ ودن اے اسٹیٹ قائم کرتیاں۔ رٹ اے ٹائم ءَ ڈیرہ بگٹی لافا اسٹیٹ ءِ رٹ، اسٹیٹ ہیں، رٹ دہشت گرداں ہی ہیں۔ اور دہشت گرداں رٹ کہ استے آ بحال ہیں، لوکل باڈیز الیکشن بیتگاں، ہمودا مخلوق ءَ ووٹ کرتگاں، ہما کونسلراں کہ آہانی مرضی ءَ گوں ووٹ نہ کرتگاں، آہانی چکا دہشت گردی، آہانی سولر اسٹیٹ، ہما فائرنگ کنگا، بور، ہما زمینداری ءِ مشینری استاں، ٹریکٹر، ہماہانی چکا فائرنگ کناں، ہماہانی ڈگاراں بند کناں، ہماہانی راہ کہ استاں، ہما غریب بزگر، ہما ہمودا ریچنگا۔ اگر رٹ آف اسٹیٹ کہ استیں، ڈیرہ بگٹی ءَ ہمے نیست۔ بالکل، بالکل واجہ، انچو کہ شما گوشگا ات کہ استی اودا باز بزگی، تنگ دستی، باز جاور خراب آں۔ چونکہ شما گوشگا ات کہ ما سرکار ءَ گوں مطالبہ کنگا کہ اودے امن و امان ءِ حوالے ءَ چی سنجیدگی ءَ نوٹس بزوریتی۔ انچو من گندے بلوچستان حکومت ہم بلوچستان عوامی پارٹی ءِ گی اور شما ہم بلوچستان عوامی پارٹی سرا، ٹکٹ ءِ سرا سینیٹر جوڑ بوتگے۔ تو شمئے سرکار یا اودا، تو شمئے واجہ چیا اش کنگ نہ بوگا؟ تو ایشی لافا کوئی شک نہ کہ ما بلوچستان عوام پارٹی حکومت ہے، تو مئے وزیر اعلیٰ صاحب واب ہیں۔ وزیر اعلیٰ صاحب آگاہ بی تو وزیر اعلیٰ صاحب کسے گوشی نا، وزیر اعلیٰ صاحب از سلیپنگ۔ کوئی فورم نہ کہ ہما فورم لافا آئیاں گوں گپ بی یا آئیاں ٹاک بی، یا صوبائی حکومت ءِ اہلکارے ءَ گوں ٹاک بی۔ انفیکٹ ما مشینہ ءَ 2 سال بوتا، من لگاتار ہمے ریکویسٹ ءَ کنگا صوبائی حکومت ءَ کہ ڈیرہ بگٹی ءِ امن و امان ءِ صورتحال انتہائی خراب ایں، شما مہربانی ءَ کنے ہمشی ءَ توجہ ءَ دئیت۔ بٹ انفارچونیٹلی کوئی توجہ نہ ایں، ہمے وتا ذہن ہی نہ ایں، اشانی ممکن ہے کہ انٹرسٹ کہ استیں آ لا اینڈ آرڈر نہ، انٹرسٹ ہی نہیں۔ بالکل واجہ، انچو کہ تو گوشگا ات، شما درست ہمے گوشگا کہ وزیر اعلیٰ صاحب واب بی، آئی ءِ کردار ہم ظاہر نہ بیتی، لیکن چونکہ شما چونکہ سینیٹر اے اور چیئرمین سینیٹ اے، آئی ءِ ہم تعلق بلوچستان اے، تو آ ہم یک اتھارٹی داریتی۔ آیا اے بابت ءَ شما سینیٹ ءَ توار چست کتا؟ جی، شما رپیٹ کنے وتی سوال ءَ؟ واجہ انچو کہ ما چاریں کہ بلوچستان ءِ جو سینیٹ ءِ چیئرمین ایں، آئی ءِ تعلق ہم بلوچستان ءَ ایں اور شما ہم سینیٹر ءَ اودا نشتگ ءَ بلوچستان ءِ نمائندگی کنگ ءَ، شما دوئیں بلوچستان عوامی پارٹی ءِ ممبر ایں، تو شما آیا اے سینیٹ ءَ اے حوالے ءَ چہ توار چست کتا؟ جی، سینیٹ ءِ کمیٹی لاپا ایجنڈا ایر ایں، 9 تاریخ ءَ ہمشی چکا مکمل بحث ایں اور ظاہر ہے ما ایز اے سینیٹر بلوچ، ہما کہ بلوچ ءَ زیادتی بیگ ایں، معصوم چک جنگ بیگا، ہمائی ما وائس ءَ زیروں اور ہمائی واسطہ 9 تاریخ ءَ میٹنگ ایر ایں۔ ٹھیک واجہ، باز باز منتواراں وش نیوز ءَ ٹائم دیگ ءِ واسطہ۔ سینیٹر سرفراز بگٹی مئے گونا گپ ءُ حال کنگ ءَ، گپ ءُ حال شما دلگوش کو، چونکہ اے گوشگ ءَ کہ ڈیرہ بگٹی حالت انو باز حراب ءَ، امن ءُ امان ءِ حوالے ءَ چی کہ ڈیرہ بگٹی حساس دمگے یا حساس ایریا ہی اور اودا چونکہ کمو ٹائم ءَ پیش استی جاورحال شر بوتگ اتاں، بلے یک برے پدا سرفراز بگٹی، سینیٹر سرفراز بگٹی ءِ گوشگ ہمشی کہ امن ءُ امان ءِ حوالے ءَ چی بایدی حکومت استی، اے سنجیدگی بزورتی، سنجیدگی اقدامات بزورتی، اے نیمگا دلگوش بدنتی، چیا کہ امن ءُ امان ءِ جاورحال اودا باز حراب ءَ۔ آئی ءَ یک ویڈیو ءِ تہا، چونکہ یک ویڈیو ءَ آئی ءَ شیئر کتہ وتی ٹویٹر اکاؤنٹ ءَ، ویڈیو ءِ تہا گندگ بیت یک تپلے چکے کہ تکلیف ءُ درد ءَ تڑپگا ایں، آ ٹپی ایں۔ اور سینیٹر صاحبہ اے رندا، سینیٹر صاحبہ نبشتگ کہ حکومت ءِ دیما ما وتی توار برز کتگ ءُ ڈیرہ بگٹی جاورحال ءِ سرا توجہ دیگ بہ بی، بلے دنیگا سرکار ءِ نیمگا چہ اے جیڑہ ءِ سرا سنجیدگی زورگ نہ بوتگ۔